Bismillah wa salatu wa salam ala rasulillah. Heureux de vous retrouver à nouveau. Donc tout d'abord, avant de commencer, j'aimerais bien remercier tous les abonnés qui m'ont contacté durant mon moment d'absence. Comme je tiens à remercier les nouveaux abonnés qui se sont abonnés à ma chaîne malgré que j'ai arrêté de faire des vidéos. Alors aujourd'hui, Inch'Allah, ce sera notre point de départ auquel nous allons voir ensemble le premier module, à savoir métier formation. Donc, Inch'Allah, notre série de vidéos concernant le module, ça sera divisé en parties, auxquelles nous allons voir ensemble les grands axes de le module. Entre parenthèses, le module n'est pas seulement concerné par les RVA, DEA, TRE par exemple. Donc, les stagiaires, les motivés qui sont l'office de la formation professionnelle et formation de travail, peuvent bien sûr regarder la vidéo afin d'enrichir leur contenu à propos de le module. Donc, le métier formation, c'est un module qui fait partie bien sûr des modules de chaque filière. Exemple RVA, ce sera le premier module parmi les 11 modules que vous allez voir pendant la première année. Et bien sûr, par rapport aux autres, en fonction du nombre de modules liés. Alors aujourd'hui, je vais essayer de parler de manière générale sur le module ADA et non bien sûr de manière académique, mais de manière, si vous voulez, administrative. Comment ça administratif? Tout simplement, on va essayer de viser les points très intéressants de faire le module les droits et les obligations, c'est-à-dire les devoirs. D'accord? Alors, dans un premier temps, بالنسبة للميتيو فورماسيون ملي كنتكلموا على ميتيو فورماسيون أول حاجة كتجينا هي خصنا نعرفوا الشرح ديال هاد الكلمات بجوج اللي هي ميتيي et formation. Alors, métier هو أي activité أي نشاط كيقوم به واحد الإنسان في واحد المجال معين. Par exemple, formateur, c'est un métier. D'accord? كيدير واحد المهمة في واحد المجال معين. وهذا الشيء اللي كيفسر الاختلاف اللي كاين في لي فورماتور. Par exemple, formateur mécanique automobile ou bien maintenance automobile, formateur AGC, la comptabilité et la gestion des entreprises, formateur BTP, par exemple, l'aluminium, électricité parfois, d'accord? Donc ça, bien sûr, chacun son métier au formateur. Alors pour le métier, il est par exemple un mécanicien, un plombier, un comptable, un banquier, etc. خاصنا واحد الكورسوس de formation. وهنا غادي نتكلموا على لو مود فورماسيون. هذا لو مود فورماسيون سا سينيفي كوا؟ سا سينيفي واحد لونسومبل، واحد مجموعه من واحد الوسائل اللي غادي تخليني نتعلم واحد المهنه معينه. باغ اكزومبل بالنسبه لكم الناس RVA ولا تريم ولا DEA، كنتكلم بالاكثر على هذا حيت انا مخصص في هذا المجال هذا. الوغ اشنو كيوقع؟ كتدخل مثلا التكوين المهني باش تعلموا واحد لو سافوار فير. هذا لو سافوار فير ما كيجيش غير هكا، كيجي تو سامبلومون عن طريق هاد لي موديول اللي كتقراهم. اون فوا كدوزو هاد لي موديول هادو، داكور، كتاخدو واحد لو ديبلوم اللي كيشهد على انكم كتمكنوا انكم ديروا واحد المهنه معينه اللي هي باغ اكزومبل ريباراتور فييكول اوتوموبيل. اتفقنا؟ الوغ هنا نقدروا نختزلوا نقولوا انه ميتي هو واحد النشاط اللي كيزور واحد الشخص معين، من بعد ما تلقى واحد لا فورماسيون اللي هي بالدور ديالها عباره على مجموعه ديال واحد الوسائل اللي كتخول شخص معين انه من بعد يزور ديك المهنه ديالو. داكور؟ غتلاحظوا انني كنتكلم بالعربيه، وهذا نزولا لطلب بزاف ديال الناس كي مون كونتاكتي اون بريفي، وفكرت في القضيه وقلت بوركوا با كوم سا ان شاء الله اون سيبل اسي دو جون، وكوم سا بيان سور بزاف الناس غادي يفهموا. واخا انا ما كنحبش الفكره 100%، ولكن الطلب ديالكم فوق راسي وعينيا، دونك جو دوا ريبوندر بيان سور ا فو بوزوان. مي جوست اونتر بارونتيز il faut faire attention. راه ماشي كلشي غادي يكون بالعربيه، سواء بالنسبه للفيديو ديالي سواء بالنسبه للفيديو على برا. علاش؟ حيت كاينين دي تيرم تكنيك كي سون سوا اون فرونسي سوا اون انجلي. اتفقنا؟ دونك نسدو هاد الكورس رابيدمون نكملو بيان سور. الوغ هنا ملي غادي نتكلمو على ميتيو فورماسيون، وقلت لكم غادي نشوفو هاد لو موديل بطريقه اداريه سي جو بيرمي دير سا، مي جوست باش تعرفوا اللي لينا واللي علينا، كوم سا نعرفوا كيفاش نتعاملوا في وسط لي زيتابليسمون اللي حنا غنكونوا كنقراو فيها، غنعرفوا كيفاش نتعاملوا مع الاصدقاء ديالنا، كيفاش غنتعاملوا مع الاساتذه ديالنا لي فورماتور ديالنا، وكيفاش غنتعاملوا مع الناس ديال الاداره. ابري غادي نشوفوا كيفاش غنتعاملوا ملي غادي نمشيو نديروا لو ستاج ديالنا ايور، يعني اون دور دو ليتابليسمون، يعني غنديروا في واحد الميليو بروفيسيونيل اللي فيه واحد الناس اللي ديجا خدامين في الميتي. اتفقنا؟ دونك هادو كاملين الامور اللي خصنا نعرفوهم باش يدوز عندنا امبورطون كو ستاجير مزيان ولا العامل بارمي ديال لا فورماسيون. دايوغ حنا غادي نشوفوا لي مود فورماسيون، لي تيب فورماسيون،
la manière de calcul de l'assiduité et le comportement de chaque stagiaire et aussi le mode d'évaluation. Nous avons bien sûr après chaque module, nous avons fin de formation, ainsi de suite. Maintenant, je vais vous montrer comment vous